ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا بىر مىڭ، ۋاي، كەچۈرۈڭلار، 2021-يىل 1-ئاينىڭ 26-كۈنى. شۇنداقمۇ يا؟ 27-كۈنى، ۋەتەنداش، كەچۈرۈڭ، 27-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدىن گەپ قىلىدىغان بولساق، بىر ئېغىزدا، مانا، مىسال، مانا، ئاڭلاپ تۇرۇڭ، ھە. قىسقا خەۋەر ھەم سىزگە ۋەزىيەت. ئالاھىدە خاس، يەنى بۇ خەۋەرنى خەۋەر قىلىش ئۆزۈمنىڭ خاسلىقىغا ئىگە ياكى مېنىڭ تور بېتىمنىڭ خاسلىقىغا ئىگە دېگەندەك بىر گەپ. ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ تەيىنلەندى. يەنى كېڭەش پالاتاسىنىڭ تەستىقىدىن ئۆتتى دېگەن گەپ. پىرېزىدېنت جو بايدېن كابىنېتى جۇڭگوغا قاتتىق قارشى تۇردى. ئۈندەش. شى جىنپىڭ پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشمەكچى بولغان ۋەزىيەت رامكىسى بۇزۇلدى. ياڭ جيېچى ئېكراندا ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا توختالدى. ئۈندەش. تەيۋەن پۇلغا قارايدىغان يىللار. 2021-يىل 1-ئاينىڭ 27-كۈنى. كۆرۈپ تۇرۇپسىز، ۋەتەنداش، مانا بىر جۈملە بىلەن، ۋەزىيەتنى بىر جۈملە بىلەن، ھېلىقى بىر تامچە سۇدا قۇياش ئەكس ئېتىدۇ، يەنى قۇياشنىڭ نۇرى ئەكس ئېتىدۇ دېگەن چۈشەنچە بويىچە ۋەزىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىر جۈملە بىلەنلا كۆرەلەيمىز، ۋەتەنداش. بۇنىڭ نېمە دەيدۇ؟ ئانتون بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ تەيىنلەندى. تۆۋەندە ئۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمىز. پىرېزىدېنت جو بايدېن كابىنېتى جۇڭگوغا قارشى تۇردى. قاتتىق قارشى تۇردى. بىر جۈملە. ئىككىنچى، شى جىنپىڭ پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشمەكچى بولغان ۋەزىيەت رامكىسى بۇزۇلدى. ئۈچىنچى، ياڭ جيېچى ئېكراندا ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا توختالدى. بۇ نېمە دەپ توختالدى، مەن ئاڭلىيالمىدىم، بۇنى كەچۈرىسىز، ۋەتەنداش. يەنە سىزگە شۇنداق بىر ۋەزىيەتتە ئېيتايلى، ھازىر جاڭ سىنجى، پەيلاسوپ جاڭ سىنجى ھازىر شۇلام قېپ قالدى. بىزنىڭ دوستىمىز شىتاۋمۇ يوقىلاپ كەتتى ھازىر تور بېتىدە قىزىق ئىشلار. ماشەن ئەپەندىمۇ يوقىلاپ كەتتى تور بېتىدىن، يۇتۇب تور بېتىدىن يوقىلاپ كەتتى. بۇلار يەنە چىقىشى مۇمكىن كېچىكىپ. جاڭ سىنجى ئەپەندى نېمە دەيدۇ؟ مانا بۇنىڭغا بىرىمىز دىققەت قىلىمىز، بىرىمىز دىققەت قىلمايمىز. ۋەزىيەتنىڭ بىر تەرىپىگىچۇ بىر ئىنسان ھەممىگە دىققەت قىلىپ كېتەلمەيدۇ، ۋەتەندىشىم. بەلكى سىز دىققەت قىلغانسىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ۋلادىمىر پۇتىنغا، مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى. ما ئەمەل تەرەپلىرىنى تولۇق ئېيتمىساق بولمايدۇ، پۇتىنغا تېلېفون بەردى. بۇ تېلېفون بېرىش يېقىندا سىلەرگە مەن يەتكۈزمىدىم. مۇنى رۇسىيەدە دەسلەپتە 60تىن ئارتۇق چوڭ شەھەر دېدى. كېيىن ھازىر جاڭ سىنجىنىڭ گېپىدە 100دىن ئارتۇق چوڭ شەھەردە زور كۆلەملىك نامايىش پارتلاپ، ناۋالنى، يەنى ئۆكتىچى، غەيرىي قاراشتىكى ئۆكتىچى ناۋالنىنى تۈرمىدىن قويۇپ بېرىسەن، دېدى رۇس خەلقى. ناۋالنى ئارىلىقتا زەھەرلىنىپ، گېرمانىيەدە داۋالاندى. گېرمانىيەدىن قايتىپ كېلىپ، ئايروپورتتا قولغا ئېلىندى. قىزىق ئىش ھە بۇ. ئايروپورتتا قولغا ئېلىندى، كىشىلەر ئوتتۇرىغا چىقىپ، 2-3 كۈن بولدىغۇ دەيمەن. چىقىپ، شۇنداق 100 كىشىلىك شەھەر، 100 چوڭ شەھەردە چوڭ نامايىش قىلدى، كاتتا نامايىش قىلدى. مۇشۇ ئارىلىقتا پىرېزىدېنت جو بايدېن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى. نېمە دېيىشتى؟ نامايىش توغرىسىدا گەپ قىلدىمۇ؟ مەسىلەن، ناۋالنىي ئۆكتىچىنى قويۇپ بېرىش توغرىسىدا گەپ قىلدىمۇ؟ بۇ توغرىدا ئارتۇقچە گەپ يوق، يادرو قوراللىرى كېلىشىمى توغرىسىدا گەپ قىلغان غىل-پال خەۋەر ئوتتۇرىغا چىقتى، تېخى تەپسىلىي يازما خەۋەر كۆرمىدى. گەپ بۇ يەردە ئەمەس. گەپ نەدە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىردى. خەلقئارا جەمئىيەت ئۈچۈن ئېيتقاندا، دىپلوماتىك تەرتىپلەر ئۈچۈن ئېيتقاندا، بىرىنچى بولۇپ رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ قېنى؟ يەنە باشقىلار قېنى، مەسىلەن؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىرىنچى بولۇپ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى. شى جىنپىڭ يوق. ئەمدى بۇ يەردە شى جىنپىڭ بىلەن جو بايدېن كۆرۈشىدىغان ۋەزىيەت رامكىسى بۇزۇلدى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئارىلىقتا تور بەتلىرىدە تولا داۋراڭ ئەمەس، ئاندا-ساندا بىر ئىككى پارچە خەۋەر كەلگەن ئىدى. ئۇ نېمە؟ جۇڭگونىڭ دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى ۋاشىنگتونغا يېتىپ كېلىدۇ، دېدى. ۋاشىنگتونغا يېتىپ كېلىپ، ئىككى دۆلەت مۇناسىۋىتى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى قايتا تەرتىپكە سېلىش توغرىسىدا ياڭ جيېچى پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشىدۇ دېيىلگەن. يوق بولۇپ چىقتى. بۇنى جۇڭگو ئارىلىقتا ئۆزى ئىنكار قىلدى. ئىككى قېتىم ئىنكار قىلدى. بۇنى قويۇپ تۇرايلى. سىزگە خەۋىرىڭىز بار، ۋەتەنداش، 1-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى تەيىنلەنگەن پىرېزىدېنتى، سايلانغان پىرېزىدېنتى جو بايدېن قەسەم بېرىپ، ئاقسارايغا كىرىشكە، خىزمەتكە، ۋەزىپىگە قەسەم بېرىپ، مۇراسىم ئۆتكۈزدى. قىزىق بىر يېرى شۇكى، بۇ مۇراسىمغا تەيۋەننىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىنىڭ باشلىقى سۇ مېيچىن خانىم تەكلىپ قىلىندى. مۇراسىمغا تەكلىپ قىلىندى. بىراق جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۈي تيەنكەي بۇ يىغىنغا قاتناشمىدى. بۇ ئادەمنىڭ تەكلىپ قىلىنغانلىقى توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق. نېمە ئۈچۈن قاتناشمىغانلىقى توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق. قىسقىسى، تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىنىڭ باشلىقى سۇ مېيچىن خانىم مۇراسىمغا قاتناشتى. باش ئەلچى سۇ تيەنكەي، جۇڭگونىڭ سۇ تيەنكەي بۇ يىغىنغا قاتناشمىدى. سىز، بىز بۇنىڭغا دىققەت قىلمىدۇق، دىققەت قىلماپتۇق ھەم، ۋەتەندىشىم. كۆرۈڭ ھە بۇ سېلىشتۇرمىنى. مەن باشتا ئېيتتىمغۇ، ۋەزىيەت دېگەن بىر كۆرۈنۈش ياكى بىر جۈملە سۆز ياكى بىر جۈملىدىن قۇياشنىڭ نۇرى ئەكس ئەتكەندەك ئەكس ئېتىدۇ ۋەزىيەت دېگەن شۇ دەپ. سۈي تيەنكەي قاتناشمىدى مۇراسىمغا، پىرېزىدېنت بايدېننىڭ، جو بايدېننىڭ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمىغا جۇڭگونىڭ باش ئەلچىسى سۈي تيەنكەي قاتناشمىدى، چاقىرىلمىدى ياكى تەكلىپ قىلىنمىدى ياكى باشقا بىر سەۋەب، ھېچقانداق بىر سەۋەب مەتبۇئاتتا ئوتتۇرىغا چىقمىدى. تەيۋەننىڭ قاتناشتى، جۇڭگونىڭ قاتناشمىدى. بىز ئارىلىقتا ھېلىقى 13 ئايروپىلان، 15 ئايروپىلان ۋەقەسىنى تەھلىل قىلىپ بولدۇق. ئەمدىلىكتە شۇنىڭغا ھېلىقى كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال دېگەندەك، ھازىر كەينى-كەينىدىن بېسىپ كېلىۋاتقان ۋەزىيەت رامكىسىنىڭ بېسىمى ياكى ۋەزىيەت كۆرۈنۈشىنىڭ بېسىمى يەنە نېمە بولدى؟ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى پىرېزىدېنت جو بايدېن، جۇڭگونىڭ رەئىسى يوق. بۇ يامان سەزگۈر مەسىلىلەر دىپلوماتىيەدە، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بەك، بەك، بەك سەزگۈر مەسىلىلەر بۇ. تۈنۈگۈن ۋەزىيەت توغرىسىدا ئاقساراينىڭ باياناتچىسى كىم ئىدى؟ پىكاپى، ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭلار. ئاقساراينىڭ باياناتچىسى دېگەن سۆزنى سىلەرگە يەتكۈزدۇق. ئۇ بىر ۋەزىيەتنىڭ بىر تەرىپى. ھازىر ئەمدى مۇشۇ يەرگە چىقىشتىن بۇرۇن سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىگەن سۆزلىرى، بىرى، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتتە ئامېرىكا تىنچىتىش ياكى نورمال، مۇۋاپىق ھالدا تىنچىتىش ۋە جىم تۇرۇش ياكى ئۆز مەيلىگە قويۇپ بېرىش دېگەندەك مەنىدىكى گەپنى قىلىشنىڭ ئۆزى ئەمدى جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يارىمايدىغان گەپ، دېدى. بۇ بىر قالدى. ئىككىنچىسى، يەنە بىر خەۋەر يېتىپ كەلدىكى ھازىر. پىرېزىدېنت جو بايدېن ۋۇخەن ۋىرۇسى ياكى خىتاي ۋىرۇسى دېيىشكە ئۇنىمىدى، بۇنى چەكلىدى دېگەن خەۋەر يېتىپ كەلدى. بۇمۇ سىگنال خاراكتېرلىك. بەلكى جۇڭگو بىلەن مۇشۇ مەسىلىدە باشقىچە بىر سۆزلىشىدىغان تەرىپى بولۇشى مۇمكىن. ھەمدە پىرېزىدېنت يېڭى كەلدى، مېتود ئۆزىنىڭ، سىياسەت ئۆزىنىڭ. بەلكى ياكى سىز بىز ئويلىغاندەك كالتىپەملىك بىلەن ئۆزىمىز نەتىجە چىقارغاندەك ئىش بولۇشى ياكى بولماسلىقى مۇمكىن. بىراق ھازىر ۋىرۇسنى جۇڭگو ۋىرۇسى ياكى خىتاي ۋىرۇسى دېيىشنى پىرېزىدېنت جو بايدېن چەكلىدى. بۇمۇ ۋەزىيەتنىڭ بىر تەرىپى، ۋەتەندىشىم. ئاشۇنداق سۆزلەپ كەلگەندە، ھازىر ئەمدى ھېسابتا نېمە بولدى؟ ھېسابتا خۇلاسىلىساق، بۈگۈن 7 كۈن بولدى. 7 كۈن ئىچىدە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ يۆنىلىشى نېمە؟ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ كەلگۈسى نېمە؟ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدە يېڭى ھۆكۈمەت، جو بايدېن ھۆكۈمىتى ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ جۇڭگوغا قاراتقان قاتتىق قول سىياسىتىگە ۋارىسلىق قىلىمەن دېدى بلىنكېن. مۇشۇ سىياسەتنى ئىجرا قىلىمىز، بىزنىڭ سىياسىتىمىز ئۆزگەرمەيدۇ دېدى. ئاقساراينىڭ باياناتچىسى نېمە دېدى؟ سېنىڭ يۇمشاق ۋە قاتتىق قوللۇق قىلىپ بېقىشىڭ بىلەن، بىزنى سىناپ بېقىشىڭ بىلەن، لېكىن ئامېرىكىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئۆزگەرمەيدۇ دېدى. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ھۆرمەتلىك ۋەتەنداش.